ایک پاسے پتر دا مسلح دوجہ پاسے دھی دا مسلح پتر ہوئے جیندے ہاتھ کٹ کے مارے آنے دھی ہوئے جیندے ہاتھ بن کے مارے آنے پتر ہوئے جنو زین اج تقسیم کیتا نے دی ہوئے جڑی پتران لبدی لاہور آئیے واہ بھائی واہ کیا دردہ والے لوگ ازادار سودا جی صحیح ازادار نوکرہ مسلط بے کے سخی عباس دی اماں فرمایا اپنے بچوں کو میں سکھاتی ہوں کیسے کرب و بلا میں جانا ہے بلاو اپنے بچوں کو میں سکھاتی ہوں کیسے کرب و بلا میں جانا ہے اپنے بچوں کو میں سکھاتی ہوں کیسے کرب و بلا میں جانا ہے ہاتھ پابند ہو یا کٹ جائے فوج تو لہلا غازی تے اینکو چپ شبیر دی کھا گئی صاحب نہیں ہاشمیاں دی نسل وچ سجاد تو وڈا نفیس کوئی نہ عباس تو وڈا جوان کوئی نہ جیند تو وڈا نفیس کوئی نہ ان بہناں دے سامنے مرے نے ماواں دے سامنے مارے نے انج اجاڑیا نے رات کفن چ نہیں رکی بلاوی چلو تہاڈا دل اے جڑی گل میرے ویر کیتی اے میں او سنا دینا منحال جناب سجاد کو لایا پیرا دے ہتھ لا کے آدھا مولا میں ایک گل پوچھنی ہے سجاد آدھے نے پوچھ آدھا مولا کہ کربلا دے ہر شہید نو آپ دفنائی سجاد آدھے نے میں ہاں آپ دفنائے مولا چاچے غازی نو بھی آپ دفنائی
سجادہ دن ہاں میں آپ دفنا ہے مولا میں سنے تیرے چاچے دکت بڑا بڑا سجادہ دن میرے پیو دن سلج میرے چاچے عباس تو بڑا جوان کوئی نہ جنہیں مذہب اچمات میں حسین عبادت منحال سجاد پیرہ دے ہاتھ لانکیا دا انشاءاللہ ایک باکر دا لکھ ہوئی میں نے گل سمجھا دے قد وڈا قبر چھوٹی کیوں ہے رت جا لیا سجاد رت ود گئی ہے اچھا وین کر گیا دے نہ روا میں نے جتنا لبا ہے میں اتنا دفنا ہے سیدہ دے میرے چاچے دے جو آخری جملہ راضی رہے زین چھٹ گئی زین تقسیم اوہو پڑھ دیاں نا من دو سطرہ یاد آ گئی ہیں مولا زندگی کرے تے زبان چ تاثیر و سہور سائیں انتصار حسین میرے تو پہلو پتہ نہیں کسے جگہ تے اے بندی اے دو سطرہ پڑھی ہیں سائیں اجے بھی میں کدی کدی بہ کے وہ آپ پڑھ کے نہ تے میری ڈیوٹی ہو جاتی ہے سخی عباس تو زین چھٹ گئی حسین ٹر پے ایک بازو چایا وج دوجا بازو چایا حسین انج کیتا ہے انج میرے لویکھنا ہے انج حسین ٹر رہا انج حمید پتر مسلم دا آدم مولا ہر شہید زین چھوڑیے تیری حالت انج نہیں ہوئی تیری کیفیت انج نہیں ہوئی مولا تو انج نہیں ٹریا حسین دا وینا سیدہ دے یار حمیدہ تینو کی دساں او میریاں اکھڑ گئیاں نی ساواں تے میں جھولی دے وچ پائی آنا عباس بھیرا دیاں حسین آئین بھراد اثر چاہ کے جھولی چ رکھے فرمایا عباس کربلا لے غریب دا سلام ہوئی مولا حسین تے غریب عباس میری حسرت پوری کر مولا حکم ایک واری بھرا سچا فرمایا میرے ہاتھ نال آندے میں تیرے قدماں تے رکھیا دا تو سردار میں تیرا نوکر زندگی ہونے انشاءاللہ بھیراما دا جوڑ سلامت رہنے عباس من بھیرا ساڈ مولا میں تیرا نوکراں
عباس من وراثت بابا جی میں خود گناہگار کھنال پڑے نو واری حسین آخیا من وراثت عباس آدن مولا بار بار حکم کیوں دین دے ہو میں تن بھرا کھا حسین عباس دی داڑی چمی ہے ادب والے لوگ عباس آدن مولا کیوں بار بار آدھے ہو میں بھرا سڈا سید آدا غازی اج من اچھی آواز نال بھرا کھ تاکہ معاشر والے دن میں نبیاں چ سر اچا کر کے آکھا میرے بھرا دا نا عباس او میرا علم والا بھرا اے میرا نشان والا صدقے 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 عباس من بھرا سڈ میری ماوا بہنا مرشد زادیاں او پاسے نالو آواز آئیے سڈ چا میں راضی ہاں آدا آئیو میرا کائنات دا بادشاہ ویرن آئیو میرا جنت دا سلطان بھرا سید آدا اج مینو آکھ آئیو میرا کربلا دا دسا آئیو میرا کربلا دا مسافر جس اجے ماتم نہیں کیتا او میری ماوا بہنا عباس بھرا سڈیا لڑک نات دا ہریا آواز آیا حسین نو بھرا سڈیا میں تیری کچھ نہیں لگدی ایک واری من وی بہنا آکھ فرمایا آئیو میری شرم و حیا دی مالک بہن بی بی آدی غازی مینو آکھ میری شام دے بازار چرلن والی بہن دعا منگو شالہ کسے بھرا دے ہتھیں چ اودا بھرا نہ مرے دعا منگ شالہ کسے بہن نو کوئی اے نہ آکھے جاگ تیرا بھرا مر گیا لڑک نہ ڈٹا کے اون دی ماں ڈٹھا اے تے عباس دے چہرے دا رنگ تبدیل اے ماتمی نوجوان بھرا ماؤ اون دی ماں اکبر دے بابے نال گل کیتی اے بی بی آدی اے میں محسنہ ماں دی محسنہ دیا ایک میری من و سلا چا ساتھ بو احسان ہے نغازی دے توڑے ایک احسان لہا چا بندی چوتی سطر سنے بھائی ہمشیر تلاچا کیڑی بی بی آدی اے میں اپنی چادر دینیاں تے عباس دا کفن اے جو مسلمان لٹ لینی ہے میرے عباس دا کفن مڑ میں سے اس نوئے دا حکم ہے میری ماما بہنا دا جنہ میں پڑھن لگا اللہ دی قسم ہے حسین بھرا دی داڑی چمی ہے کٹے بازو عباس دے انج حسین چائن حسین ماتم کر گیا دا تیرے بازو کی میں چانا دس غازی ویرن بازو ماتم کرنا دس غازی ویرن بازو کی میں چانا اب پکڑ لو سیدہ دے عباس ایک گل دا انصاف کر پھٹی آئی مشک نکی میں جا کے پھٹی آئی سکی اور